دل دستہ پھٹ بروئے انجیر پل کروئے واہ دا قوم عقل کٹو دا قوم عقل کٹو کپک واہ واہ خل بادوی کروئے خل واہ خل بادوی کروئے اربوج سر ہلوئے اربوج سرلوئے دا قوم عقل کٹو واہ دا قوم عقل سبحان اللہ زبردست کچھ سی لگانے نوئی واہ سی لگانے نوئی چک پاٹٹی بروئی واہ دا قوم عقل کٹو ارشاد استاد ان الفاظ کے واپس کچھ سی لگانے نوئی واہ چک پاٹٹی بروئی دا قوم عقل کتو دا قوم عقل کٹو واہ فش فش دیتر کنوئی دا دیر خم پروئی فش فش دیتر کنوئی دا دیر خم پروئی دا قوم عقل کٹو واہ دا قوم عقل کٹو دے دا کا ٹک تروئی واہ دا کا ٹک تروئی دا پارا دڑوئی واہ دے دا کا ٹک تروئی دا پارا دا دڑوئی دا قوم عقل کٹو واہ دا واہ قوم عقل